شام تھی ڳئی۔ اٹھو، سحری دا انتظام کر گھنو۔ اٹھو، روزہ رکھو۔ روزے دارو، اللہ تے اللہ رسول دے پیارو، جنت دے حقدارو، ہمت نہ ہارو۔ اٹھو، روزہ رکھو، روزے the time تھی ڳئی۔ اٹھو، سحری دا انتظام کر گھنو۔ اٹھو، روزہ رکھو، روزے the time تھی ڳئی۔ 3 وڄ تے 20 منٹ تھی ڳئن۔ اٹھو، روزہ رکھو۔ دوستو، ہک دستی سسٹم بݨائے سے، دوستاں کوں ݙکھاؤں۔ اے سامݨے ݙیہدے پئے ہو ساݙی گھڑی، 3 وڄ تے 20 منٹ تھی ڳئن۔ گھڑی تہاکوں نظردی پئی ہوسی، کیڑھی گھڑی ہے۔ اے دوستو، سوئی آلی گھڑی۔ تے اساں اے گھڑی بݨائی ہے کاسیو دی۔ ݙیہدے پئے ہو، نہ پاݨی پاوے تے نہ کوئی ٹینشن۔ صحیح ہے دوستو۔ اے دوستو، ساݙی ہے مسجد۔ اے سیٹ اپ ݙیہدے پئے ہو۔ جوان ساݙے لائن کاریگری نال ماشاءاللہ ݙیہدے پئے ہو، فکس۔ ساݙی لائیو دے وچ آئے کرو روزانہ، انشاءاللہ، انشاءاللہ روزے واسطے لائیو اساں آندے رہسوں۔ 10-20 منٹ لائیو چلیندے رہسوں انشاءاللہ۔ ٻیا دوستو بھراوو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ کوئی کوئی دوست اڄاں اٹھدے ودن۔ گوگو وڳدا پئے، پتہ لڳدا پئے روزے the time مک ڳئے، لیکن ٹائم حالی شروع تھیندا پئے۔ 3 وڄے کولوں ٹائم شروع تھیندے، 3:30 وڄے تک، 4 وڄے تک بندے اٹھدن ودے روزے واسطے۔ اٹھاوݨ والے اٹھدن ودے۔ لڳدے حالی عوام ستی پئی ہے، ولا اٹھاوݨا پوسی، ایویں نا۔ ساݙی یوٹیوب تے حالی کوئی نہیں آندا پیا تے ولا اٹھینے ہیں، ولا اٹھسن۔ سعودی دبئی والے ماشاءاللہ اٹھے ودے ہوسن۔ ٹائم تاں انہیں دا لیٹ شروع تھیندے۔